السلام علیکم ناظرین، میں اصغر چوہدری کرونا اپڈیٹ نال اج واسطے حاضر ہاں کہ اج نی کیا اپڈیٹ ہی اور اس تک تساں تک پہنچاں۔ سب تو پہلے تے میں اس خبر نی گل کرساں جڑا ماڑے پورے سرکل، پورے تحصیل لورے وچ ایک بار پھر بریکنگ نیوز نی صورت وچ رہی اور ایک افراتفری نا پورا شکار ہویا، پورے علاقے خوف و ہراس پھیلیا۔ میں گل کرساں سب تو پہلے نگری نی۔ نگری نے اندر جب اج اطلاع ملی کہ اتھے ایک متاثرہ فیملی ہے جنہاں کی کرونا نیاں علامات ہیاں، اس نال گو کہ ایک افراتفری پھیلنا ایک قدرتی سبب آ، چونکہ عوام اس وقت ویل اویئر ہوئی چکی کہ کس تیزی نال کرونا پھیلی سکنا۔ ڈسٹرکٹ گورنمنٹ ایبٹ آباد، محکمہ ہیلتھ ایبٹ آباد، پولیس تھانہ لورا، اے ساریاں ٹیماں اتھوں موو ہوئیاں، اتھے گیاں، اتھے گچھی انہاں سارا انہاں چیزاں نا جائزہ کیندا اور متاثرہ فیملی کی آکھیا نے تے تساں اپنے گھریں نے اندر کوارنٹائن ہو جلا۔ اس نے اسباب کہہ سے کہ متاثرہ فیملی جڑی کہ اتھوں پنڈی تو گئی سی اور اے آکھیا جلنا کہ انہاں نے جڑے عزیز ہے انہاں کی اے ڈیزیز آلریڈی اتھا ہوئی سی اور اس نی تیمارداری واسطے اتھا آئے سے اور انہاں کی چونکہ کچھ شکایات بھی تھیاں سیاں ایسیاں نمونیاں نیاں۔ اگر لوکاں اس پر ایک فوری طور پر ری ایکشن دتا تو انہاں بالغ نظری نا ثبوت دتا اور بلا شبہ ہے او ویلا آ کہ ہر بندے کی چوکنا رہنا پیسی۔ اور انتہائی اساں اپریشیٹیبل ایک کم آ کہ جڑا محکمہ ہیلتھ، پولیس جڑا فوری طور پر ری ایکشن کیتا۔ اس حوالے نال جڑی اساں معلومات کیندیاں، جڑی ڈاکٹر فردوس صاحب ڈی ٹیب ہاسپٹل لورا نے جڑے انچارج ہے، انہاں اس گل نی اساں تصدیق کیتی۔ انہاں آکھیا بالکل ایسا ہویا سا اور انہاں کی گچھی اتھوں چیک کری، مڑی آئے ہاں اور انہاں نے گھرے کی اتھے کوارنٹائن کری آئے ہاں۔ دوسری اساں فوری طور پر کال کیتی جڑے اساں نے اپنی دھرتی نے سپوت ہے ڈاکٹر جنید جہانگیر عباسی، بہت زیادہ اج کل سوشل ہے، بہت زیادہ ایکٹیو ہے، انہاں بھی اس گل نی تصدیق کیتی۔ انہاں آکھیا انہاں نے ٹیسٹ کیندے گئے اور اس نی رپورٹ ایسی 2 روز تو بعد۔ جس تو بعد ایس ایچ او تھانہ لورا گل نواز صاحب نال اساں نی گل ہوئی۔ گل نواز صاحب آکھیا کہ انہاں نے گھرے کی کوارنٹائن کری چکے ہاں اور لوکاں کی آگاہ کری چکے ہاں کہ انہاں نے اتھے خیال رکھا اور انہاں کی بھی آکھیا کہ اپنے آپ کی گھرے نے اندر تک محدود رکھا۔ ناظرین، ایک بڑی امپورٹنٹ گل ہے جڑی تساں نال اساں بار بار شیئر کرنے ہاں، بار بار اساں گل آکھنے ہاں کہ کوئی خدا نا خوف کرا۔ اگر جنوں میں اسلام آباد نے اندر بیٹھا ہاں تے میکی چاہیے کہ میں اسلام آباد نے اندر ہی بہی رہاں۔ اگر موت آئی تے موت اتھے بھی ایسی تے موت لورے بھی اچھی رہسی۔ موتوں کولوں بچی تے اساں نسی تے کرے بھی نہ گچھی سکنے۔ اگر بہتر اے آ کہ اساں اپنے آپ ہی محفوظ رکھاں۔ ناظرین، اس تو پہلے اساں تساں نے سامنے ایک رکھی سی مفتی نادر خان صاحب لورے والے نی گفتگو، جس وچ انہاں اے بھی دسیا سا کہ اگر کسے نی وجہ نال کسے دوسرے تک ایسا مرض پہنچنا تے اے قتل نے زمرے چ اچھنا۔ اور جلے میں اگر جاننا بوجھنا آں کہ میں بھی کیریئر ہوئی سکنا اس نا، اور اس نے باوجود اگر میں گشنا تے میں کھلی تے گلے بھی ملنا آں، ہاتھ بھی ملانا آں، محفلاں بھی کرنا آں تے تعزیتاں بھی کرنا جلی تے کتنے لوگاں تک او گل پھیلی سکنی، اور کل انہاں ساریاں نا جڑا خون آ، او ماڑی گردن پر ایسی۔ سو احتیاط بڑی ضروری ہے۔ ایسی تمام فیملیز جڑیاں کتھوں بھی اچھنا چاہنیاں اپنے گراں وچ، پہلی انہاں نی کوشش ہے کہ جب تک کہ اگ نہیں بجھنی، او کوشش کرن جتھے جتھے او محفوظ ہے، اپنے آپ ہی اپنے بچے اتھے محفوظ رکھن۔ اور جڑے لوگ اچھنے، اگر انہاں نا اچھنا اتنا ہی ناگزیر آ، تے پھر او اپنے آپ ہی ذرا سوشلی الگ تھلگ کری، 15 روز واسطے اپنے آپ ہی الگ تھلگ رکھے رکھن۔ اس تو بعد تساں یا تساں نا گراں یا عزیز برادری ہے، سارے ہے، کھلے میلہ کھاؤ پیو، جو کچھ مرضی کرا، مگر علاقے کی بچاؤ۔ اللہ نہ کرے، اللہ نہ کرے، اساں کول اگر کوئی ایک بھی ایسا کیس اچھی گیا، اللہ نہ کرے، میں پھر مڑی تے گل آکھنا ہاں، تباہی اساں نے پورے علاقے وچ اچھی گیسی۔ ناظرین، اس تو علاوہ جڑی میں دوسری چیز ہے بڑی تساں نال شیئر کرنا بڑا ضروری سمجھنا ہے کہ جد نا اپر نتھیا گلی والے پاسے کچھ کیسز آئے، اساں نے جڑا ریلیف سینٹر ہے، اتھے تاجوال نے ایریے نے، سرجال، خیرہ گلی نے ایریے نے جڑی ہے، او لوگ ریلیف واسطے لورے اچھنے۔ تھوڑا جہا انتظامیہ کی اتنا خیال رکھنا چاہیے کہ کم از کم آنے جانے والے کی او چیک ضرور کرن۔ اللہ نہ کرے، اللہ نہ کرے، کوئی کیریئر ہویا تے کافی زیادہ پرابلم ہوئی گئی سی۔ اج بھی جڑا ریلیف سینٹر نے اساں تازہ ترین جڑی انفارمیشن کیندی، ریلیف سینٹر نے اندر اج تقریباً 500 تو زیادہ لوگاں وزٹ کیتا، جنہاں وچوں 170 لوگاں کی رقوم ملی گئیاں۔ باقی ماندہ کی ظاہر ہے کہ ایک تاں اساں نا کیش نا بھی بڑا پرابلم آ۔ دنیا چنے پر پہنچی گئی، لورے نے بینکاں وچ پیسے ہے، شامی نے ٹائم اچھنے، جس کی وجہ نال اے بڑے مسائل نا اسی سامنا کرنا پینا۔ اور اس اپر وی اتھارٹی کی نوٹس گھننا چاہینا۔ اس تو علاوہ جیڑی دوسری امپورٹنٹ گل ای کہ لورے نا جیڑا مین اپنا گراں ہے، او بڑا ڈسٹرب ہوئی گیا۔ جس حد تک باہروں مہمان اچھنے اور جس طرح گڈیاں پیر کوٹ سکولے وچ گچھنیاں، او تاں سارا راہ بند کری چھوڑنیاں۔ چھوٹے چھوٹے بچے انہاں محلیاں وچ کھیڈنے ہونے، انہاں کی وی کافی اس نال خطرات اور بالخصوص اساں نیاں ماوریاں بھیناں جیڑیاں دوئے علاقے تو وی اچھنیاں۔ اللہ اور اساں نے بھرا جیڑے اتھے گچھی بہی رہنے اور سینکڑیاں نی تعداد وچ گچھی اتھے بہی رہنے۔ تساں اچھا ضرور، تساں سر اکھیاں پر امداد واسطے اچھا، لیکن کوشش کرا کہ ذرا تھوڑا جہا اپنا سوشل ڈسٹینس سو ضرور اس اپر عمل درآمد کرا۔ ناظرین، ایک اور چیز جیڑی، مدینہ جیڑا سپر سٹور آ، جیڑا اس ویلے ریٹیلر آ اساں نے لورے نا، نفیس بھائی، انہاں نال ماڑی تھوڑی دیر پہلے گل ہوئی اور انہاں ایک چیز دی بڑی یقین دہانی کرائی کہ جس ویلے تک اے ساری کیش تقسیم نہیں ہونی، اس ویلے تک اے سینٹر وی کھلا رہسی اور اس تو بعد اساں نی دکان وی اتھے کھلی، جیڑا جس ٹائم مرضی اچھے اس کی او چیز اتھوں ملسی۔ تے کیوں اساں کی اتنی جلدی ہے کہ اساں 500 500 لوگ یلغار کرنے آں ایک دم، اور ہن تے 8171 والا وی معاملہ کھلی گیا، اس اپر تے مزید اجے یلغار پیسی۔ اساں کی اس اپر وی کچھ کوشش کرنی چاہیے اور سلولی اساں کی اس سارے معاملے تک جلنا چاہیے۔ جیڑی بہت اچھی گل ہوئی، اساں کل وی تساں نے سامنے بلکہ اس نے کچھ مناظر وی پیش کیتے، اج وی نویں اساں کی انتظامیہ اور ناصر بھائی جیڑے سکول نے اتھے، چونکہ محکمہ تعلیم اتھے میزبان اور سب تو زیادہ ذمہ داری محکمہ تعلیم نی ہے۔ اور پھر اگر میں اتھے ٹی ایم او لورا ملک فراست صاحب اور انہاں نی ٹیم نا ناں نہ گھناں تے سراسر زیادتی ہوسی۔ بہت افیکٹو، بہت زیادہ کم کرنے اور انہاں نی پوری ٹیم مسلسل اس چیز کی لگی کہ اساں کس طریقے نال اس لورے کی وبا تو اور دیگر جراثیم تو اساں بچائی سکاں۔ اساں انہاں کی سیلوٹ پیش کرنے آں۔ ساتھ ہی پولیس تھانہ لورا گلنواز خان ایک پروفیشنل آفیسر ہے اور انہاں نی مسلسل کوشش ہی کہ اساں ان تمام صورتحال کی جیڑا اپنے کنٹرول وچ رکھاں۔ اس نال جیڑی کل اساں گزشتہ روزاں وچ اپنے پروگرام وچ اپیل کیتی سی لورے آلیاں کولوں، اور لورے آلیاں اس پر لبیک کیتا۔ کل وی اتھا دور دراز تو اچھنے والے مہماناں نے اندر کھانا تقسیم ہو رہا ہویا، اج وی تقسیم ہویا۔ اس اس نا کریڈٹ انہاں دینے آں اور انہاں نا شکریہ ادا کرنے آں۔ دوسرا ناظرین، پھر دست بدستہ اساں کول ایک سو کول اپیل پھر کرساں اج، خدا نے واسطے آ، اگر تساں کول تصدیق شدہ خبر وی موجود تھی، جد تک متعلقہ اتھارٹیز اس کی تصدیق نہ کرن، اس ویلے تک افراتفری تو تھوڑا جہا گریز کرا۔ احتیاط بڑی لازمی، جد تک احتیاط تھی اس ویلے تک اساں بچی سکنے آں، اور اللہ نہ کرے احتیاط دا دامن جس طرح چھٹی گیا اور جس طریقے نال لگنا کہ پورے لورے وی جیڑی صورتحال جلنی ہو، احتیاط نا تاں دور دور تک نام و نشان نہ، اور خاصا اساں واسطے مسائل پیدا کری گئے سن۔ اس نے نال جیڑی میں دوسری چیز ساتھ ایڈ کراں کہ اساں نیاں بہت ساریاں ماوریاں بھیناں خواتین جیڑیاں گشنیاں، انہاں نے فنگر پرنٹ نا بڑا مسئلہ ہونا، او کوشش کرن کہ گلیسرین اپنی انہاں انگلیاں نے پپوٹیاں پر گلیسرین استعمال کرن، کوشش کرن کہ اے روز جد تک پیسے ملنے اس ویلے تک سوڈے تو، سرفے تو، صابنے تو اپنے آپ کی تھوڑا بچائی رکھن۔ اگر برتن دھونے وی ہے تو اج کل گلوز ویسے وی بڑی تعداد وچ اوریا پریا ملنے۔ ناظرین، اگر تساں کی اساں نی یہ کاوش پسند آئی ہوئے تو اپنا فیڈ بیک ضرور دیا۔ پھر ملساں کل ایک نویں پروگرام نال۔ اس ویلے تک اللہ حافظ۔